cours, c'est des structures algébriques. غنشوفوا la première partie في هذا الكور اللي هي les lois de composition interne et les groupes. هاد les deux notions هادو ce sont des notions très importantes في le cours ديال les structures algébriques. اول حاجه غنبداو بلي لوا دو كومبوزيسيون انترن. قبل ما نهضروا على لي لوا دو كومبوزيسيون انترن ندير واحد اون بتيت انتروداكسيون. هاد الانتروداكسيون غنديرها غير باش تعرف راسك. اول حاجه خصك تعرف راسك بانك هاد لي لوا دو كومبوزيسيون انترن وهاد لي ستركتور الجبريك كاملين راك كتقراهم مني بديتي كتقرا لي مات. مثلا نعطي غير اكزامبل. مثلا اول مره قريتي الجبر في المات قريتي لي زونسومبل. اول حاجه جاو قالوا لك راه كاينين دي زونسومبل. قالوا لك راه كاينه لونسومبل ان باغ اكزامبل، كاينه لونسومبل زد. من ورا كندوي على الجبر باغ اكزامبل. اما لي ستركتور الجبريك راه كاينين في نامبورت، كاين في الاناليز، في الجبر، في نامبورت كال ديسيبلين. المهم غناخدو ان زد دي كيو اتسيتيرا. هاد لي زونسومبل كاملين ار سي، هاد لي زونسومبل كاملين راه قريتيهم في سميتو، قريتيهم في المسار الدراسي ديالك كامل. غير هو ملي جاو عطاونا لونسومبل ان باغ اكزامبل، غادي نخدموا هاد الشيء، نخدموا على لونسومبل ان في هاد لانتروداكسيون باش نعرفوا روسنا بعدا اشنو غادي نديرو، ومن بعد نديرو جينيراليزاسيون على لي زونسومبل كاملين، ونشوفوا حتى دي زونسومبل حنا اللي غادي نبداو نكرييو في لي زونسومبل ونبداو نكرييو دي لوا دو كومبوزيسيون انترن. بعدا كاين قبل نهضروا على لونسومبل ان. ملي جاو عطاونا لونسومبل ان قالوا لينا لونسومبل ان راه هي لونسومبل دي زونتي ناتوريل في 1 2 3 4 ايتترا في هاد لي زيليمون هاد. ما جاوش قالوا لنا هذه راه هي لونسومبل صافي نزقاو نقزوا لونسومبل اللي اخرى اللي من وراها هي لونسومبل زد. نو، فهاد لونسومبل هادي عطاونا دي زوبيراسيون اللي غنبقاو نخدموا بهم. لي زوبيراسيون اللي عطاونا لاديسيون، عطاونا السوستراكسيون، لا ملتيبليكاسيون، لا ديفيزيون ايتترا. مكاينينش غير هادو، كاين بزاف اللي قريتي انت اصلا، قريتي بزاف. قريتي مثلا البويسونس، قريتي بزاف ديال لي زوبيراسيون. Ce sont des opérations définies sur l'ensemble N. Chaque opération من هادو عندها des propriétés. عندها des propriétés في l'ensemble N. يعني ماشي كلهم اي حاجه كتطبق راه كتطبق عليهم كاملين. نو، غنعطيك غير اكزامبل. مثلا الا خديت دو زيليمون ابارتيان لونسومبل، كنبدا نخدم بهاد لي زوبيراسيون باش نخدم في لونسومبل N. الا خديت دو زيليمون ابارتيان لونسومبل N باغ اكزامبل، غناخدو سوا اي بي. A et B sont deux éléments de l'ensemble N. On a nécessairement A plus B est un élément aussi de N. هذه حاجة واضحة وباينة. deux éléments خديتهم من هذا l'ensemble غندير لا somme بيناتهم راه يعطيني un élément de l'ensemble N. مزيان. Par contre إلا خديت deux éléments de l'ensemble N ودرت بيناتهم لا ديفيرونس، واش لا ديفيرونس توجور ريست دون ان؟ نو. نعطيك اكزامبل نكتبها بدا نقول بان ا موان بي peut-être n'appartient pas à n. متفقين؟ نعطيك اكزامبل. غنقولك a est égal مثلا 2 et b est égal à 5. On a a moins b est égal à 2 moins 5 est égal à moins 3 et moins 3 n'appartient pas à l'ensemble. Donc غير بالنسبه للاديسيون سوستراكسيون حنا لقينا واحد لا ديفيرونس. لقينا بان لاديسيون كتحافظ ليا على الا خديت دو زيليمون من لونسومبل ان راه لا سوم ديالهم حتى هما كيبقى في لونسومبل ان. باغ كونطخ لاديسيون لا، خديت دو زيليمون من لونسومبل ان لا ديفيرونس بيناتهم كيخرج من لونسومبل ان وكيولي في واحد لونسومبل اخرى اللي هي لونسومبل زد. وانا ما باغيش نهضر على لونسومبل زد حيت انا كتهمني دابا لونسومبل ان.
دونك ملي خديت لا ديفيرونس ديالهم نابارتيان با لونسومبل ان. نهضروا على الملتيبليكاسيون حتى هي باش نساليو كلشي. بالنسبه للملتيبليكاسيون الا خديت اي بي سون دو زيليمون دو ان راه ا فوا بي سي ان اليمون دو ان. لا ديفيزيون الا خديت اي بي سون خديت اي بي دو زيليمون دو ان نكتبو هادشي اللي قلنا. الا خديت ا اي بي deux éléments de n, on a a fois b est toujours un élément de n, quel que soit a et b. On a d'abord soit a et b deux éléments de n. On a la division. La division c'est une opération dont n كان خدم les deux éléments من n نقدر نقسم. ولكن هاد la division شويه فهمتي بيغ على هاد السوستراكسيون. علاش؟ حيت هاد لا ديفيزيون ماشي توت كوبل دو ان كاري. راه لا ديفيزيون ديال ا سور بي اكزيست. دابا مثلا خدينا سوا اي بي ابارتيان ان كاري تيل كو بي ايكال زيرو. اول حاجه غنقولها شناهي؟ A sur B n'existe pas. هذا كثار من بأن A sur B واش appartient à l'ensemble N ou non. A sur B n'existe pas. واش فاهمين؟ Et si B égale à 0 on a égale à 0 ماشي si B égale à 0 si B différent de 0 إلا خديت B différent de 0 on a A sur B existe, mais peut-être n'appartient pas à N. Donc, نهضروا على هاد البروبريتي هادي اللي سي une propriété très importante. شنو هي؟ ان عندي هنايا دي زوبيراسيون. هاد لي زوبيراسيون يقدروا يكونسيرفيو ليا بان هذاك الا خديت دو زيليمون من هاد لونسومبل وطبقت عليهم هاد لوبيراسيون هادي غيعطيني ان اليمون دو لا ميم انسومبل. يقدر يعطيني ان اليمون نابارتيان با ا لونسومبل. نعطي هنا اكزومبل باش نبقاو مفاهمين. مثلا a est égal à 2 et b égale à 3. On a A sur B égale à 2 sur 3 n'appartient pas à l'ensemble N. أول حاجة هادشي كاملين كنعرفوه وهادشي شي حاجات سو سون دي شوز تريفيال كونو ساهلين. غير دابا غنبدا نعطيهم دي نوطاسيون. غنبدا نسمي هاد لي زوبيراسيون اللي كنقراو من شحال هذا ما نبقاش نسمي عليهم دي زوبيراسيون. غنولي نسمي عليهم دي لوا. اول حاجه باش نهضر على لوا خصها تكون عندي اونسومبل ياك اونسومبل كيلكونك. وباش نهضر على لوا خصو يكون عندي اونسومبل وخصها تكون عندي واحد لوبيراسيون ديفيني سور هاد لونسومبل. هاد لوبيراسيون ديفيني سور هاد لونسومبل ما كنبقاش نقول لها اون اوبيراسيون كنولي نقول لها اون لوا. متفقين؟ كنبدا نقول لها اون لوا. هاد لي زوبيراسيون كنبقاش نقول لها في الكور ديال لي ستركتور الجبريك وهنا في الجينيراليزاسيون ديال هاد لي زوبيراسيون اللي كنتي كتقرا شحال هذا ما نبقاش نقول لهم دي زوبيراسيون. غنبدا نقول لهم دي لوا. دابا بقات لي هاد كومبوزيسيون هي انترن. هاد لوا دو كومبوزيسيون انترن الا خديت دو زيليمون ابارتيان دو لونسومبل وطبقت عليهم هاد لوا وعطاني ان ليليمون ابارتيان لونسومبل كيتسمى لوا دو كومبوزيسيون انترن. سينو كيتسمى اون لوا. بحال دابا لا سوستراكسيون سي اون لوا. l'addition c'est une loi, la multiplication c'est une loi, la division c'est une loi. ولكن كاينين دي لوا في هادو دي لوا دو كومبوزيسيون interne sur n وكاينين دي لوا ne sont pas des lois de composition interne sur n. شكون هما لي لوا دو كومبوزيسيون interne؟ هما plus مثلا l'addition, la soustraction, la multiplication et la division. غنعطيو دابا دي زيكزامبل. مثلا ناخذ دي زيكزامبل هادو اللي معروفين دي زيكزامبل. ناخذ مثلا sur n
Z, Q, R, C. On a la somme. C'est une loi de composition متفقين. Maintenant, la multiplication, la somme et la multiplication sont des lois de composition interne faites les ensembles كامل. Mais la soustraction, مثلا, la soustraction, c'est une loi de composition interne et la soustraction est une loi de composition interne sur شنو هما les ensembles اللي غتبقى ليا la soustraction et loi de composition interne. الا جيتي تفكر غتلقى هي l'ensemble Z و l'ensemble R. حيت الا خديت دو زيليمون دو Z درت بيناتهم لا soustraction غيعطيني ان élément دو Z. خديت دو زيليمون دو R درت لا soustraction غيعطيني ان élément دو R. سيتيرا مالا خديت mais pas dans N. متفقين ياك؟ غنزيدك حاجه اخرى. مثلا دابا سالينا حنا عرفنا شنو هما شنو هي الحاجه اللي كتسميها لوا وشنو هو الحاجه اللي كتسميها لوا دو كومبوزيسيون انترن، ولكن هذا ماشي كلشي. هاد لي لوا اللي كاينين اللي انا كنعرفهم ماشي غير هما اللي كاينين. نقدر نبدا نصايب دي لوا ديالي ونقدر نبدا نصايب دي زونسومبل ديالي. نقدر نصايب اونسومبل نحط فيها اللي بغيت، واحد لونسومبل غنحط فيها هاد لي زيليمون وغنعطيك واحد اللوا وغنقول لك هاد اللوا هذا راه ديفيني سور هاد لونسومبل هادي، وهاد اللوا هذا راه يقدر يكون انترن، يقدر يكون مثلا. انا نعطيك اكزومبل، نعطي واحد ليكزومبل انا اللي غادي نخرج. غنقولوا سور مثلا سور لونسومبل ان، sur N, on peut définir la loi suivante. Quel que soit A et B sont deux éléments de N, la loi suivante, on se met étoile. On a A étoile B égale la valeur absolue de A moins B, par exemple. Est-ce que c'est une loi de composition interne dans N? On a vu la différence. Alors, c'est pas la soustraction, c'est pas une loi de composition interne sur N. On a la valeur absolue. يعني صايب واحد loi جديد وسميتو étoile. بغيت نعرف est-ce que هاد loi c'est une loi de composition interne sur N ou non. غادي نشوف. Est-ce que c'est une loi de composition interne sur N ou non. غادي نشوف. غناخد يعني pour montrer que si c'est une loi de composition interne, يعني on doit prendre deux éléments de l'ensemble N et appliquer étoile sur ces deux éléments. Si je trouve toujours un élément appartient à l'ensemble N, c'est fini, c'est une loi de composition interne. Sinon, c'est pas une loi de composition interne. C'est tout simplement un soit A et B, deux éléments de N. On a A étoile B égale la valeur absolue de A moins B. Or, A moins B appartient à Z car A et B sont deux éléments de N. Donc, la valeur absolue de A moins B appartient à N. Ce qui implique que A étoile B c'est un élément de N. بديت بدوز éléments appartient à N. لقيت بأن A étoile B est un élément de N.
Angulo. Alors, étoile est une loi de composition interne sur n. ننساش sur n. حيت ملي كنقولوا une loi de composition interne sur واحد l'ensemble راه خصني ديما loi de composition interne sur l'ensemble كدا. دونك غنديرو ديفينيسيون، نحطو ديفينيسيون ديال loi de composition interne. شنو هي الديفينيسيون اللي عندنا؟ غنقولو une loi de composition interne est une application et loi de composition interne sur l'ensemble مثلا E est une application de E croix E dont une loi de composition interne sur l'ensemble E est une application de E croix E dont E. كيفاش زعما؟ مثلا إلا قلت إطوال نوطي مثلا قلت إطوال est une loi de composition interne sur E. اش كتعني زعما؟ كتعني بأنني إلا خديت quel que soit x y appartient à E carré, c'est-à-dire E croix E, on a x étoile y appartient à E. هذه الديفينيسيون ديال une loi de composition interne. غنعطي اكزومبل اخر باش ما نبقاوش نهضروا في الالجبر، ناخذ شي اكزومبل اخر. مثلا باغ اكزومبل غناخذ اكزومبل غناخذ l'ensemble سو نقولوا E R غنسميها E R. E R est l'ensemble. هذه c'est une notation universelle يعني معروفة. E R est l'ensemble des applications de E dans يعني toutes les applications اللي كيمشيو من E dans R راه appartient à l'ensemble اللي كنسميو l'ensemble E la puissance R et l'ensemble des applications de E dans R. Montrons que la somme des applications est une loi de composition interne sur E puissance R. اش كيعني هادشي؟ يعني غناخذ هاد لونسومبل دي زابليكاسيون اللي كيمشيو من او فيغ ار. لي زابليكاسيون كتعرف شنو هو ابليكاسيون؟ ابليكاسيون هي واحد الغولاسيون كتكون عندها واحد لونسومبل دو ديبار و لونسومبل داريفي. هنا في هاد الحاله لونسومبل دي ديبار هي او و لونسومبل داريفي هي ار. و tout élément في لونسومبل دو ديبار admet une seule image في لونسومبل داريفي. هذا هو الديفينيسيون ديال une application. Une application a un ensemble de départ, ensemble d'arrivée, tel que tout élément de l'ensemble de départ admet une image unique dans l'ensemble d'arrivée. On a l'ensemble de départ ou E, l'ensemble d'arrivée ou R. On a les applications, l'ensemble de départ ديالهم هو E ou l'ensemble d'arrivée هو R. وغنبينوا بأن هذا l'ensemble هذه mené de l'addition au sens des applications est une loi de composition interne. سمعني اش كنقول؟ كنقول l'addition au sens des applications. كنقولش l'addition كنسكتش. خصني l'addition au sens des applications خصني نبينو c'est une loi de composition interne. المهم premièrement on doit définir la somme au sens des applications. شنو هو la somme au sens des applications؟ F plus G on a quel que soit X appartient à E, F plus G
x est égal à f de x plus g de x. هذا هو la somme au sens des applications. Elle est déjà définie. متفقين. مهم خاصنا نبينو بأن هاد la somme c'est une loi de composition interne dans l'ensemble des applications définies de E dans R. Premièrement, غناخد deux éléments من هاد l'ensemble نطبق عليهم هاد la somme au sens des applications وخاصني نلقى بأن واحد l'élément de E des applications de E dans R. يعني خاصني نبين أن F هاد F plus G c'est une application de E dans R. هادشي اللي خاصني نبين. غير باش نتفاهمو هاد لا سوم هاد لا سوم راه au sens des applications. هاد لا سوم la somme au sens des applications. هاد la somme la somme dans R. علاش؟ حيت إلا خديت هنا deux applications وبغي ندير بيناتهم la somme. Les applications de E dans R ce sont des applications ديال هاد l'ensemble. يعني هاد la somme راه هو la somme au sens des applications. ملي غنحسب f de x وغنحسب g de x, f de x appartient à R et g de x appartient à R. هادشي عندنا on a f plus g de x est égal à f de x plus g de x pour tout f et g, deux éléments de E dans R au carré. اش كيعني هادشي باش نشرحوه؟ f et g appartient à E à la puissance R, c'est-à-dire f c'est une application de E dans R et g aussi une application de E dans R. Pour chaque x appartient à E, j'associe l'élément f de x. Pour chaque x appartient à 1, j'associe l'élément g de x. Donc x appartient à 1, f de x appartient à 1, g de x appartient à R. La somme c'est la somme dans R. F de x et g de x sont deux éléments de R. On a montrons que f plus g est une application. Comment montrer qu'une relation c'est une application? قلنا la définition d'une application, la définition ديال واحد l'application هي واحد relation de application de E dans R, هي واحد l'application هي واحد relation de E dans R tel que pour chaque élément de E عندي une unique image dans R. هادشي اللي غنقول on a quel que soit x appartient à E, f plus g de x est égal à f de x plus g de x. Quel que soit x appartient à 1, f plus g de x est égal à f de x plus g de x existe. شكون اللي عطاني l'existence حيت f et g sont deux applications de E dans R. هذاك يعني أن quel que soit x appartient à 1 عندنا واحد l'image f de x appartient à R. Quel que soit x appartient à 1 عندي واحد l'image g de x appartient à R car f et g sont des applications par définition de l'application f de x existe et g de x existe. Donc هاد la somme هذا dans R donc هاد f plus g existe. شكون اللي قال لي بأنه unique؟ عندي f de x unique et g de x unique. Donc f de x plus g de x unique. Et unique. Alors, f plus g, si j'ai une application de E dans R, tel que pour chaque élément x appartient à 1, j'associe l'élément f plus g de x, les rois f de x plus g de x. On va notation par suite. F plus G appartient à E, les applications de E dans R. Conclusion. D'où la somme une loi de composition interne
dans l'ensemble des applications de E dans R.